السلام علیکم ویور، کیا حال چال ہیں؟ ٹھیک وے؟ میݙا ناں ہے ملک صفوان، تساں ݙیہدے پئے میݙے یوٹیوب چینل آپ کا ولاگر۔ اڄ دی ولاگ اللہ تعالیٰ دے فضل و کرم نال شروع کرینے۔ اس توں پہلے جیڑھا میݙا نواں ویور ہے، او سبسکرائب، لائک کریسی۔ جیویں کہ ݙیکھ سڳدے وے، پہلے بھوں چایا سے، بھوں مک ڳئی تے ہݨ گݙی کول آیا کھڑاں۔ تے گݙی ݙیکھ سڳدے وے، اے ساݙی گݙی ہے تے اے ہل، روٹا ویٹر، باقی چیزاں ہیندے اتے آپ دی زمین وچ وہینے ہونے ہیں۔ تے گݙی ہݨ تھوڑی جئی گندی تھئی کھڑی، ایکوں ہݨ صاف کرینے ہیں۔ صاف کرݨ توں بعد ایکوں چھک ویسوں ڈھورے دے وچ، ڈھورے وچ بھوں ہی پئے تھیا، اتھ کراں گھاہ ہی کپݨے۔ تے اے ݙیکھ سڳدے وے، گھاہ چیندے پئے ہیں۔ گھاہ چاوݨ توں بعد ہݨ ویسوں ول ونڄ تے ڈھورے اچ بھوں چاسوں تے اتھائیں کراں تہاکوں ولاگ ہی ݙکھیساں تے ویوز ہی ݙکھیساں، کیا کیا ہے ڈھورے اچ، ساݙی زمیناں کتھاں ہن۔ تے اے چیک کر سڳدے وے، حویل ہے، اے میݙا حویل ہے۔ اتھاں کراں میں مکی وی رکھدا ہوناں، باقی جیڑھی یعنی کہ اوسط آندی ہوندی ہے نا، اتھاں کراں رکھدا ہوناں۔ اے چاروں طرفوں حویل ہے، اتھوں دیوار ہے پئی۔ ول ہݨ گݙی صاف کرݨ توں بعد میں سٹارٹ کریساں۔ اے ہݨ گݙی صاف تھی ڳئی، ایکوں ہݨ کرینے سٹارٹ۔ تے سٹارٹ کرݨ توں بعد ول گھن ویسوں ڈھورے دے وچ۔ ہݨ میں سلف مرینا، ہݨ سٹارٹ کرینا۔ ہݨ سٹارٹ کر گھدی ہے۔ سٹارٹ کرݨ توں بعد ہݨ چھکی وینا ڈھورے دے وچ۔ تے جیڑھے ویلے ڈھورے اچ پڄ ویساں ول تہاکوں ݙکھیساں۔ تے گائز، اے ڈھورا کھڑے تھیا، اے ٹوٹل، اے یعنی کہ ایندا ناں ڈھورا ہے۔ اے اتھاں کراں بھوں او سامݨے پلے دے وچ پئے تھیا، اتھے کراں وینے بھوں چینے۔ جیڑھے ویلے بھوں چیسوں ول تہاکوں ویو ݙکھیسوں۔ تے اے ݙیکھ سڳدے وے، ہݨ گݙی کھڑا کھرو تے تے چھاٹاں رکھ تے، تے ہݨ شبا صاحب اے بھوں پٹیندا پئے، میں وی ہݨ پٹینا۔ بھوں پٹݨ توں بعد اساں ول گھتݨا شروع کر ݙتے سے نواں، یعنی کہ پہلی دفعہ چیندے پئے بھوں۔ بھوں ول چا گھدے سے، ڳنڈھڑیاں ٻدھ گھدے سے، ڳنڈھڑیاں ٻدھ گھدے سے، باقی ہک ڳنڈھڑی پئی او ٻدھ گھنسوں۔ تے ول ہݨ ڳنڈھڑیاں ٻدھݨ توں بعد لݙینے، لݙݨ توں بعد ول اے اڳاں گھاہ کپا پئے، او گھاہ چینے۔ تے ول تہاکوں ہݨ ݙکھینے لݙ گھنوں والی۔ تے ول تہاکوں ݙکھیسوں۔ اے ݙیکھ سڳدے وے کہ لݙݨ توں بعد ہݨ اساں ویندے پئے گھاہ چاوݨ۔ تے تھوڑی جئی شوخی ݙکھیندا پیاں کہ گݙی میں چلا گھناں ہݨ اچھی طریقے نال۔ تے ݙیکھ سڳدے وے، اے پچھوں بھوں پئے تھیا ٹوٹل، اڳاں اتھ کراں جے دیوار ہے نا، اتھاں کراں میݙا بھوں تے اتھے کراں دا گھاہ ہے۔ اے ݙیکھ سڳدے وے، پچھوں شبا صاحب گھاہ کپی کھڑن تے گھاہ چا تے ول اساں ہݨ ویسوں سدھا آپدے گھر۔ گھاہ چا گھدے سے، ہݨ پل آندی پئی ہے کہ ݙکھیندے پئے اتنا اچی، یعنی کہ دیسی وجہ، دیسی ایندا ہل کڈھ کے تے اڳوں گھاہ گھت رکھ کے ول آندے ڳئے ہیں۔ تے اے ہݨ ݙیکھ سڳدے وے، گݙی ٹور گھدے سے سپیڈ تے نال، تے ہݨ ویندے ہیں جلدی جلدی بھاݨے۔ تے مہربانی کریسو، جیڑھا وی میݙا نواں ویور ہوسی، او سبسکرائب، لائک، شیئر، کمنٹ اچ ݙسیسی ویڈیو۔ تے گائز، اے حویل دے وچ پڄے ہیں تے ہݨ کھڑیندے پئے ہیں، ہالی گرمی ݙسدی ہے، اتوں ککر وی کھڑے تھیا، چھاں وی ہے پئی۔ تے کھڑاوݨ توں بعد، بعد ایکوں شام کوں آپیں ایندے چھاٹاں کھول گھنسوں۔ تے ہالی واسطے اجازت، نیکسٹ ولاگ وچ ملسوں۔ تے جیڑھا نواں ویور ہے، او سبسکرائب، لائک، شیئر تے ٹک ٹاک تے فالو، شیئر کریسی۔ اوکے، خدا حافظ، نیکسٹ ولاگ وچ ملسوں۔